السلام علیکم۔ اللہ دے فضل نال تے کرم نال ویڈیو کرݨ شروع۔ میں تہاݙا اپݨا بھائی اقبال سئیں، یوٹیوب چینل بھائی اقبال ولاگ۔ کیونکہ اڄ موسم بہت زبردست بݨیا کھڑے، اساں آکھے دوستاں نال موسم شیئر کروں۔ بارش زبردست بݨی کھڑی، تہاکوں ݙکھیندے اتھاں دا موسم بہت خوبصورت۔ اے چیک کرو، کیونکہ جھڑی فل سائز ہے جی۔ چلو، کیونکہ اے پاسے جھڑ جاندا بھائی۔ جھڑ اپݨی رفتار تیز کیتی پئی پھرے۔ ݙیکھ سڳدے ہو کہ ٻہوں خوبصورت موسم لڳدا پیا اڄ، کیونکہ جھڑی سی، فصلیں توں وی پتہ لڳ ویندے۔ جھڑی ٻہوں سارا ہے، کیونکہ اگر بارش آ ڳئی ہوئی تو کوئی ویوز ݙکھلیسوں ضرور۔ جیݙو کیݙو گھن گرج سی۔ اتھوں the views check کرو، کتنا خوبصورت ہے۔ اڄ تے چس چوائی پئے موسم، کیونکہ ساݙے علاقے کیونکہ تیز ہوا چلدی پئی ہے ٻہوں ساری۔ ایں ٹائم سر ݙیہدے بس والیں کوں پتہ لڳ ڳیا ہوسی، بے ہوش کر ݙتے سی، کیونکہ گاج وی ہے تھوڑی تھوڑی، اور بارش متاں اللہ ݙے ݙیوے۔ چیک کرو فصلاں دا موسم ہے، کیونکہ ٻہوں خوبصورت ہن۔ گنجا تیری خیر ہووے، گنجا، گنجا، گنج ݙکھالاں۔ ہائے، بیوٹیفل۔ آخری گنجا، تیرے بعد قیامت ہے۔ گنجا کیا چݨدا سی؟ گنجا تو، میں گنجا کیوں تے آہدے، شیمپو مہانگا تھی ڳئے۔ میں وی لک رہا تھا، گنجا دے مار دے۔ کٹوئی، کٹوئی۔ چلو، چلو، ویڈیو نہیں بناوݨا۔ چلو، دیکھو، اتنی کوئی زبردستی نہیں ویڈیو۔ گنجا ہے ذرا انٹرنیشنل۔ دیکھو، گنجا پورا۔ اے گنجا، گنجے ملک کوں برباد کیتا، ہݨ تیری واری ہے۔ ہیں؟ سدھا تھی کر، سدھا تھی کر۔ اڳے گنجے ملک کوں برباد کیتا، ہݨ تیری واری ہے۔ ہیں؟ ݙسا نا۔ توں ہی ملک برباد کراݨا ہے کیا؟ میں نہیں کیتے، عمران خان کیتی پیا۔ عمران خان کیتے یا نواز شریف؟ عمران خان۔ ہاں یار، نواز شریف کنے کیتا؟ توں گنج کیوں کیتی ہوئی تھی؟ اے، کیتا جا، شیمپو مہانگا تھی ڳئے۔ کیویں تھی ڳئے؟ او ایویں تھی ڳئے۔ کیویں بوتل لیندے پئن؟ بوتل، بوتل کائنی، بچہ مہانگا تھی ڳئے، 10 روپے۔ نہ کر۔ توں ضروری شیمپو استعمال کرݨا، توں مٹی مار دے، حد جوانی۔ مٹی ہوئے۔ ہل کتنا پہاڑاں درے پئی ہے۔ ہاں، اے کنا۔ اے کہیں ٹوپی؟ نہ ہے۔ اے ٹوپی کہیں لکائی ہوئی؟ اپݨی۔ ہاں، ہݨ کیتی؟ ٻیا۔ یا کہیں چوری چا آئیں؟ چوری کائنی، اپݨی۔ خیر ہوئی۔ تھوڑا وات پٹا۔ اے گنجا تیرا ݙٹھے وے۔ تھوڑا سر کے ٹوپی لا۔ کیݙے درکدا وے؟ اوئے۔ ایں سائیڈ دا جھڑ کھڑ ڳیا، اوں سائیڈ لڳنا پینا۔ امید کرنا میری یہ چھوٹی جی ویڈیو سب کو اچھی لڳی سی۔ اگر ویڈیو اچھی لڳی تو چینل ضرور سبسکرائب کریسو اور بیل آئیکن ضرور دبیسو۔ ایندا واسطہ۔